شاديء کان 7 ڏينهن پهريون ڪنوار ويٺي آ ڪنڊ ۾، جهڙو ملو اعتڪاف ۾ ويٺو. وري هيڏي لسٽ ٿيون مايون ٺاهن، اخروٽ، بادام، ننڍا ڦوٽا، 7 ڪلو نباتان. 7 ڪلو نباتان ۾ گائي ته به ڦٽڪي مري. بس ڪر پوڙهي. هيڏي توهان ته بچا پيا آهيو، اسان جي هالا ۾ هيڏيون ٽوڪريون، هيڏيون. مائي ستين هزارين وٺي نڪتي. مون چيو، امان ڪير کائيندو؟ چيائين، ڪنوار کائيندي. مون چيو، گهوٽ کي کارايو نه جنهن کي هر کائڻو آ. وهي پيو ٽريڪٽر، تيل وجهو ٿريشر ۾. بس ڪر ناني چپران. اسان جي ڪاميابي خيرن جي طريقي ۾ ناهي، اسان جي ڪاميابي محمد جي طريقي ۾. شريعت ۾ ونواهه ڪونهي، ٻڪي ڪونهي، لائون ڪونهن، چٽي. هي وري گهوٽ ڪنوار کي ٽڪر هڻندا جهڙا ڪڪڙ پيا وڙهن. اڃا ته مان هاڻي گهوٽڪي هڪڙي شاديء ۾ ويم، اتي مان اهڙي رسم ڏٺي، مان ڪڏهن ڪراڙيون ڪڪڙ جا 12 آنا پاٽوڙي ۾ وجهي کڻي آيون. مون چيو هي ڪاڏي ڪنديون؟ چيائين گهوٽ جي هيٺان رکنديون. ڇو؟ چيائين آرو ڪندو آرو. اهڙيون ٿيون رنا اسان سان جٺ ڪن، جي ڀڄڻ ۾ عزت هجي نه ماڻهو ايئرپورٽ وڃي ساهه بچايو پنهنجي شادين کي رسمن کان، رواجن کان. شادي محبوب جي سنت آ. ۽ اسان وٽ وري ڇا، جيڪو شادي نه ڪري ڄٽ ڇا چوندا؟ اهو بزرگ آ، زندگي ڪونه پرڻيون. بزرگ جنهن جو سيور نه ٻري اهو بزرگ آ. خدا جو قسم پوء ميلي ۾ جيڪي کدڙا آهن اهي سڀ بزرگ آهن. ڪنهن جي چيو هن ڏي ڪرنٽ ئي ڪونهي بزرگ آ. بزرگ اهو آ جو ڪرنٽ به هجي بريڪ تي لت آ. هي ماڻهو اسان وٽ هڪڙو انڌو آ مايون ڪونه ڏسندو آ. اڙي انڌو مايون ڪيئن ڏسندو؟ نابين مايون ڏس نه ڏسي نه ان جو ڪمال ڪونهي. ڪمال ان جو آ جيڪو دوڏا پٽون ويٺو آ ته به چئي ٿو نه ڏسندم نه به منو.